Bonjour tout le monde, j'espère que vous allez bien. Donc on va continuer notre discours ou bien notre parcours sur le dernier jour d'un condamné. Donc je vous ai déposé déjà la vidéo numéro 1, la vidéo numéro 2, ainsi la vidéo numéro 3. Et aujourd'hui on va terminer, on va clôturer. Je ne vais pas terminer bien sûr, mais du coup on va juste clôturer un petit point aujourd'hui pour ce qui concerne la vidéo numéro 4. Donc pour les nouveaux étudiants ou bien pour les nouveaux qui viennent me voir la première fois, je vous demande d'aller visionner ou bien d'aller voir la vidéo numéro 1 ou bien la partie 1, la partie 2, la partie 3 et là c'est la partie numéro 4. Donc je vous remercie déjà. Je remercie l'ensemble de mes étudiants donc, qui me demandent toujours de déposer des vidéos de plus en plus. Donc aujourd'hui on va essayer de continuer bien sûr et on va parler toujours sur le dernier jour d'un condamné. Le dernier jour d'un condamné. Alors, qui pourra me faire un petit rappel par rapport à ce que nous avons vu sur la vidéo précédente? Qui pourra me faire un petit rappel? On a arrêté sur Victor Hugo, suite à son intelligence, à travers le dialogue. Donc, Billina, le roman, comme quoi, dès que le condamné, le narrateur, خلى sa fille Lydia Marie, خلى sa femme, وخلى aussi sa mère. بغى يبين لنا بان هاد الناس هما ابرياء والى حكمنا على هاد السيد عقوبه ديال الاعدام دونك اوتوماتيكمون غنضربوا هاد ثلاثه الناس وهذا سي ان بوين فور بور فيكتور هيغو اللي بغى يوضح لنا فيه بور نو كونفانكر باش يقنعنا ان فيت كو هاد الناس الا حكمنا على هاد السيد بالاعدام غنضربوا هاد لي 3 بيرسون الوغ كو ما عندهم حتى شي ذنب قالنا فريمون السيد دار اون فوت دونك خصو يتعاقب عليها سي با غراف مي سي با لا بين باش نضروا هاد الناس اللي هما ابرياء ما داروا حتى شي حاجه حيت بوغ اتر كلير الا حكمنا على واحد السيد بالاعدام الضرب بنته علاش بنته غضرب افوت افي حيت غتكبر بلا اب وهي باقا صغيره وباقا محتاجه للحنان ديال الاب اكسيتيرا اكسيتيرا هنا مرتو مازال غتحتاج للحنان ديال راجلها مازال غتحتاج ليه يعاونها على باش تربي بنتها اكسيتيرا اكسيتيرا او فينالمون هي سا مير دونك سا مير كي ان بو اجي وخصها ولدها اللي وقف معاها ومريضه اكسيتيرا اكسيتيرا دونك à travers le point, on va toujours terminer les explications et je vais vous citer une petite chose. Donc هنا فيكتور هيغو اللي ندوى لينا على ولا لو ناراتور اللي نوصف لينا بان المشكل ديال هاد ثلاثه الناس اللي هما مرتو وبنتو امو اللي غيبقاو لاحنين الله يرحم ما كاينش اللي غيشوف فيهم الوغ كو هو ما عمرو كان كيأسيمي ولا ما عمرو كان كيظن ان غنحكموا عليه بالاعدام دوى لينا على لا سيلول دولنا على الزنزانه ديالو اش دار لها دار لها اون ديسكريبسيون يعني اون arabe pour vous expliquer يعني دار لها واحد الوصف وصف لينا الزنزانه ديالو entre parenthèses بالنسبه لديك لا ديسكريبسيون بالنسبه لداك الشيء اللي وصف لينا بدا كيشرح لينا لا ديفيكولتي ديال ان بريزونيي ملي كيبغي ينعس. Donc, un prisonnier, lorsqu'il souhaite dormir, il trouve toujours une difficulté. Alors, on va analyser un petit peu le point. Donc, à votre avis, pour vous expliquer déjà, قال لك واحد لو بريزوني واحد المسجون منين كيبغي ينعس كيحس ديما بواحد لا ديفيكولتي بواحد الصعوبه. À votre avis, donc فاش كتجلى هاد الصعوبه؟ انا جو vous donne un exemple pour que ça soit clair et net pour tout le monde. الا خديتك انت autant que personne ياك وحطيتك في واحد لوندروا اللي ما فيه حتى شي حد ما فيه حتى شي حد وطلبت منك تنعس واش غادي يجيك تنعس اطون افي؟ جو جور ما غاديش تنعس ما غيجيكش تنعس ما غتقدرش غادي تفكر بوكو انا شوي سور حيت الانسان خلق في الاصل ديالو خلق باش يعيش وسط واحد الجماعه حنا تخلقنا في الاصل باش نعيشوا
entre واحد لا سوسيتي في وسط واحد المجتمع وسط جماعه. دونك ديكو الا شديتي انسان وعزلتيه بوحدو دونك يقدر يتعرض لبزاف د الحوايج، تقدر تتعرض للمسائل النفسيه، يقدر يتعرض بزاف ديال التعذيبات اللي حنا فوتر افي كتبان لكم سهله، مي جو سوي كلار جو سوي نات الا جربتيها جو تو جور كو غادي تلقاها صعيبه وصعيبه بزاف. سي بور سيت ريزون هنا بدا لينا بلا سيلول، درنا لا ديسكريبسيون وجا قال لك ان بريزونيير lorsqu'il souhaite dormir il trouve toujours une difficulté. يعني bien évidemment هاد le prisonnier كيتلقى واحد الصعوبه منين كيبغي ينعس. هاد الصعوبه قلنا فاش كتجلى في الوحده اكسيتيرا. Alors, هنا on parle toujours sur la même chose, on va parler toujours de cette cellule. يعني غنهضروا دائما على هاد الزنزانه، هاد الاستاذ ولا هاد لو بريزونيي اللي هو هاد المسجون. دائما تخيل معايا يكون حطيناك في زنزانه ميزا بار الناس غادي تحس بالملل لي نوي اللي هو لي qu'est-ce que ça veut dire les nuits autrement dit هو الملل. غادي تحس بالملل. دونك ملي غنحطوك في واحد الزنزانه بوحدك ولا في واحد لوندغوا بوحديتك كنحلف ليك غتبدا تمل وغتفضل الموت ولا تبقى بوحدك، حيت راه اصعب حاجه في الدنيا هو تعزل الانسان في بلاصه بوحدو. راه اصعب احساس هذا، راه ما غاديش يحس به غير الناس اللي ديجا حاسين بهذه المساله. دونك هاد السيد باش يتجنب ولا يجانب هاد لي نوي c'est-à-dire en français pour éviter les nuits، شنو كيبدا يدير à votre avis؟ qu'est-ce qu'il fait؟ شنو كيبدا يدير à votre avis؟ كيبدا يقرا السميات والرموز اللي مكتوبه على دوك الحيوطه. اول حاجه الا تروفي دي تيغي كوم سا في الحيوطه. كيس كيلا استيمي؟ شنو قال على هاد لي تيغي؟ كان كيقول عليهم بان واقيلا شي حد من دوك السجناء اللي محكوم عليهم بالاعدام واللي كان في لا ميم سيلول اللي كان في نفس الزنزانه كان كيحسب لي جور اللي دوز هنا à travers les tirés. C'est ce qu'il a estimé, c'est son point de vue. Yeah? Après, qu'est-ce qu'il a commencé à voir? Il a commencé, bien sûr, de voir des signes et des prénoms sur les murs. Donc, des signes et des prénoms sur les murs. Yani, في الحي اللي هو le mur. هذا هو le mur. Donc, شنو كيلقى؟ كيلقى des signes. يعني رموز. كيلقى دي زيماج يعني رسومات، وكيلقى دي برينون يعني سميات. يعني في هذا الحي كيلقى ثلاثه ديال الحويجات، كيلقى دي سين يعني كيلقى واحد الرموز، كيلقى دي زيماج يعني واحد الرسومات، وكيلقى سميات. À votre avis je te demande toujours de se mettre à sa place pour que tu puisses quand même faire une petite réflexion, bien une petite réaction. Donc انت الا حطيناك في واحد لوندغوا اللي بوحدك وبقيتي كتشوف مثلا السميات والليل واللوبسكوريتي اونتور بيساتر، يعني راكم عارفين الحبس شحال مظلم اكسيتيرا وحطيناك في لو ميم اندغوا وبقينا كنخليك تشوف هاد السميات اكسيتيرا. ا طون افي باش غادي تحس؟ يلا كي بوغا مو ريبون؟ À mon avis, moi si je parle, غتبدا دير اوليدي احلام خايبه. هذه الاولى غتولي تنزعج، غيولي اللي يهضر معاك تنحصر فيه، غتولي في واحد الحاله هستيريه، غتولي ما نكذبش عليك غتولي في واحد الحاله هستيريه. دونك هنا هاد لو مسيو ولا هاد لو كوندامي ولا جو بار توجور على لو ناراتور اللي هو لو بريزونيer، il a commencé de faire je vais effacer le tableau pour que je puisse, parce que peut-être vous allez trouver une petite difficulté de voir ce que j'écris. C'est pour cette raison de préférence que j'efface et je réécris encore une fois. C'est pas grave. اش قلنا في هذا لو مور اللي هو الحائط كيلقى فيه ثلاثه الحوايج. اش قلنا؟ دي سين اللي هما رموز، دي زيماج اللي هما صور ولا رسومات، وهنا دي
prénoms اللي هما سميات. وديجا شرحت لكم قلت لكم في الحيط كانت تلقى دي تيغي بحال هكا، تلقى دي تيغي بحال هكا. وشنو قال يمكن بوتيتر كان ان كونداني قبل مني اللي تحكم عليه ديجا بالاعدام كان كيحسب عدد الايام اللي دوزها هنا بهاد لي تيغي، حيت ما عندك حتى شي حاجه، ما عندك بورطابل، ما عندك ستيلو، ما عندك حتى شي حاجه. دونك اتون افي كيفاش غدير باش تعرف حتى الايام؟ دونك سي تري ديفيسيل et c'est très compliqué. Donc pour éviter les nuits اش قلنا ولا كيشوف هذوك الرسومات ديال الحيط اكسيتيرا. المهم بدا كيلقى دي سين، بدا كيلقى دي زيماج، بدا كيلقى دي prénoms. Il a commencé de faire des cauchemars suite à ses écritures sur le mur. Donc هاد le condamné Ahmed, le condamné, il a commencé de faire des cauchemars suite à ses écritures. يعني بهاد الكتابات اللي لقاو هنا بدا كيدير احلام خايبه. لي كوشمار هما الاحلام الخايبه. Alors, pourquoi il a commencé de faire des cauchemars à votre avis? Donc كيف ما شرحت لك وكيف ما غنعاود نشرح لك راه صعيب بزاف نحطوك في ان اندروا وتبقى تشوف رسومات بحال هكا، سورتو في هذاك لو مور اللي كانت مرسومه بعدا واحد لا guillotine. Qu'est-ce que ça veut dire la guillotine? Ça s'écrit comme ça, regardez bien. La guillotine. La guillotine بمعنى آخر ولا en arabe هي المقصلة. المقصلة. Qu'est-ce que ça veut dire المقصلة؟ المقصلة هو هذيك الأداة اللي كنا كنعدموا بها الناس شحال هذه اللي كيحطوا فيهم راسهم بحال هكا، كتحطوا وكتكون واحد لا كوبور كيتقطعوا ليه الله يسر الراس ديالو. هذيك هي المقصلة، هذه ديك الأداة اللي كنعدموا بها الناس. دونك غراس هاد ليماجيناسيون، غراس ا دي موفيز ايماجيناسيون، يعني داكشي اللي كيتخيل دوك لا موفيز ايماجيناسيون، يعني داك التخيلات الخايبه، وغراس لهاد الحوايج اللي كيشوف في الحائط ولا كيدير دي كوشمار، سيتادير ولا كيدير احلام خايبه. Alors, vous savez très bien que هنا j'espère que vous avez bien maîtrisé l'enchaînement des idées que je viens de vous expliquer, et on va quand même continuer de voir plus des événements. Donc كيف قلت لكم دونك ولا بحال هكا chaque jour كيدير دي كوشمار، كيدير احلام خايبه. Et vous savez très bien que الا حطيتك شوف غير دابا مع هذا الكورونا فيروس انت دابا في الدار ما كتخرجش ما كديرش دي اكتيفيتي على برا، comment le temps passe. Donc le temps passe trop lent. Donc كيدوز ثقيل بزاف. مي سورتو الا كنتي في الزنقه وكدير دي اكتيفيتي وكتحرك لو طون باس ترو فيت. دونك هو ا فوتر افي كيفاش غيدوز عنده الوقت؟ كيفاش غيدوز ثقيل. دونك هنا لي جور باس، يعني ايام كدوز ولكن بواحد الشكل اللي هو وتير، يعني بواحد السرعه اللي هي ثقيله بزاف، حيت ما كاين ما يدار. فهمتي؟ راكم عارفين نتوما. Je pars toujours sur le condamné. Donc, les l'histoire kamla, et qui dit condamné dit automatiquement narrateur. Donc, je vous demande toujours de faire attention de plus en plus sur la distinction entre le narrateur et l'auteur. Donc, l'auteur, c'est celui qui écrit, mais plutôt le narrateur, c'est celui qui raconte. Mais lorsque je disais, par exemple, La boîte à merveille, si vous vous rappelez très bien, on a déjà vu que le narrateur égale à l'auteur. Et le narrateur, Kan Huwa Sidi Mohamed, à l'âge de 6 ans, mais plutôt le narrateur adulte, le Sidi Mohamed ou la Ahmed Sfraoui, ou l'auteur. Donc il y a une petite distinction. Vous pouvez me dire comme quoi le narrateur ou l'auteur. À ce moment-là, on part sur un roman autobiographique ou là dans une autobiographie. Donc on part sur une autobiographie. Et là, il est différent. Là, c'est pas le même cas. Et là, on parle sur l'auteur, les rois Victor Hugo, et on parle sur le narrateur, les rois, le condamné. Alors, un gardien lui demande de le suivre pour voir à travers une fenêtre
les gens qui font les travaux durs. هنا كان بالك يعني ما بين في السيلول ديالو جا واحد الكارديان، جا ان كارديان. شنو هو كارديان؟ هو حارس ديال داك السجن. جا واحد الكارديان بغى يغامر معاه، بغى يدير معاه المزيان سي فو فولي، طلب منه قال لي غتبعني غندير معاك واحد المزيان، غتبعني. شافو ملو هو كيف ما قلت لكم كان معروف بواحد الشخصيه اللي كان فريمون ديسيبليني ومتخلق اكسيتيرا اكسيتيرا. دونك كيس كيلا ديسيدي دو فير، طلب منه يتبعو. بوركوا؟ باش يديه يطلع له واحد النافذه، يديه لواحد السيلول فيها واحد النافذه، وهذيك النافذه اللي غيطل فيها غيطلع له واحد المدينه تولون. دونك وهذيك المدينه اللي غيطل فيها غيشوف الناس اللي محكومين بلي ترافو دور، يعني الناس اللي عندهم الاعمال الشاقه كيتفرج فيهم وهما كيديروا الاعمال ديالهم. دونك ان gardien lui demande de le suivre. Pourquoi? Pour voir quoi, à votre avis? Pour voir à travers la fenêtre. Pour voir quoi? Donc, quand je viens de vous expliquer, pour voir à travers la fenêtre. Alors, Toulon, c'est il y a la petite ville, une petite ville, اللي كيديروا فيها الناس les travaux durs. يعني كي دي travaux durs هما نيتسيو ستيدي راه كنعنيو بهم. نورمالمون الناس اللي غيشوفوا هاد التيدي، je parle pas sur les travaux dirigés entre parenthèses, ce sont les travaux durs ولا أعمال شاقة. Alors donc كيف ما قلت لك هو واحد لوندروا، هي هذيك لا فيل ولا ان اندروا فين كيستعملوا ولا فين كيديروا الناس الاعمال الشاقه. دونك اوترومون دي هنا لو ناراتور كان كيحس بواحد الفرحه، سورتو منين طلو شاف الناس فرحانين، واحد لو سونس ديال لو بروي والصداع، وقال شو كيفاش هاد الناس سعدات ومحكوم عليهم. دونك بحال بدا كيدير اون بتيت كومباريزون، شوف هاد الناس محكوم عليهم بالاحكام بالاعمال الشاقه وبعدا كيريسبيريو الاكسجين نورمال اكسترا اكسترا، بحال حسدهم. الوغ كو من بعد ملي غنكملوا لي زيفينمون ديال ليستوار، المهم جو في فو كونتينيي بار لا سويت. مي كنديز واحد الجروب ويشوف فيه واحد السيد، شاف فيه قال ليه بحال واش كتشفى فينا، واخا دابا تجي نوبتك وتتنشفاو فيك منين يبغيو يعدموك. دونك في هذاك لو مومون هذاك لو كونداني il a perdu sa connaissance، مشى الوعي ديالو وغيب حتى لقى راسو في لوبيتال ديال بيسات، حتى لقى راسو في لاكلينيك ديال بيسات ولا في لوبيتال ديال بيسات، يعني في المستوصف ديال السجن. يعني فقد الوعي ديالو، هذيك الكلمه عذبات واصلا هو معذب نفسيا، وبحال قلتي ندم علاش بقى كيشوف هذوك لي زيفينمون وعلى هذيك الكلمه اللي خلاتو يفقد الوعي ديالو اكسيتيرا بحال تخلع. Donc, on va s'arrêter ici. J'espère que vous avez noté ce que j'écris sur le tableau. Donc, je vous remercie encore une fois. Donc, je vous demande toujours de faire attention. Et puis, essayez de partager la vidéo le maximum possible pour que tous les étudiants puissent comprendre et puissent suivre nos actualités. Et merci beaucoup. N'oubliez pas de faire donc une petite j'aime et puis essayez de cliquer sur abonner pour que vous puissiez quand même m'encourager de vous déposer plus des vidéos. Merci beaucoup.